اسان جو مولانا عبدالله چانڊيو رحمة الله عليه فرمائيندو هو، مسلمانو توهان جي زندگي ٽي ڏينهن، مهرباني ڪيو اهي ٽي ڏينهن ته هڪ ٻئي کان نه رسو، مرڻ کان پوء وارو رسڻ ئي توهان جو ڪافي آ. جيڪو مري ويو، پيء کان رسي ويو، امان کان رسي ويو، ڀائرن کان رسي ويو، اولاد کان رسي ويو، زال کان رسي ويو، دوستن کان رسي ويو. ابو مٿو بيٺو آ روئي ٿو پيو پٽ ٿورو ته ابي سان ڳالهاء ابي سان نه ٿو ڳالهائي. امان مٿو بيٺي آ روئي ٿي پئي او منهنجا شهزادا ٿورو امان سان ته ڳالهاء امان سان نه ٿو ڳالهائي. ٻچا مٿو بيٺا آهن روئن ٿا پيا پٽ بابا ڪجهه ته اسان سان ڳالهاء ٻچن سان نه ٿو ڳالهائي. گهر واري مٿون بيٺي آ روئي ٿي پئي او منهنجي زندگي جا همراز. مان تنهنجي ڪري ابو ڇڏيم امان ڇڏيم ڀائر ڀينرون ڇڏيم اڄ اڪيلو مون کي ڇڏيون ٿو وڃين پڇاڙي ۾ ڪنهن کي پارت به نه ڪيئي. زال سان نه ٿو ڳالهائي. هن جا جاني يار دلي دوست جن سان راتين جون راتيون ڪچهري ڪندو هو. رات کٽي ويندي هئي پر يار جي ڪچهري نه کٽندي هئي. اڄ اهي دوست هن جي جنازي تي آيا پر ڪنهن کان به حوال وٺڻ جي لاء تيار ناهي. سانگي جا مسلمانو اهو ئي اسان جو رسڻ ڪافي آ. جيڪو مري ويو اهڙو رسي ويو جو وري قيامت تائين پرچو ئي ڪونه.